ناظرين صدر جون ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊجڻ تي ڪلاڊيا شينبام کي واڌايون ڏنيون ويون آهن. ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊجڻ تي اوهان کي واڌايون هجن. اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين توهان جي اڳواڻي ۾ ميڪسيڪو سان ٻطرفن لاڳاپن کي مضبوط ڪرڻ جا منتظر آهيون اهو چوڻ آهي صدر آصف علي زرداري جو. اوهان سان اهم خبر شيئر ڪنداسين اها فخر جي ڳالهه آهي ته شهيد بينظير ڀٽو مسلم دنيا جي پهرين عورت هئي. اوهان سان اهم خبر شيئر ڪنداسين شهيد بينظير ڀٽو جمهوريت ۽ عورتن جي خودمختياري لاء جدوجهد ڪئي آهي اهو چوڻ آهي آصف علي زرداري جو. بلڪل ناظرين اهم خبر آهي صدر جون ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊڻ تي ڪلاڊيا شينبام کي واڌايون جڏهن ته صدر جو چوڻ آهي ته ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊڻ تي اوهان کي واڌايون هجن. توهان جي اڳواڻي ۾ ميڪسيڪو سان ٻطرفن لاڳاپن کي مضبوط ڪرڻ جا منتظر آهيون. اها فخر جي ڳالهه آهي ته شهيد بينظير ڀٽو مسلم دنيا جي پهرين عورت وزيراعظم هئي. صدر آصف علي زرداري جو وڌيڪ چوڻ آهي ته شهيد بينظير ڀٽو جمهوريت ۽ عورتن جي خودمختياري لاء جدوجهد ڪئي آهي. صدر جون ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊجڻ تي ڪلاڊيا شينبام کي واڌايون ڏنيون ويون آهن. ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊڻ تي اوهان کي واڌايون هجن. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين، صدر جون ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊجڻ تي ڪلاڊيا شينبام کي واڌايون، ميڪسيڪو جي پهرين عورت صدر چونڊجڻ تي اوهان کي واڌايون هجن، اهو چوڻ آهي صدر آصف علي زرداري جو. اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون ته اوهان جي اڳواڻي ۾ ميڪسيڪو سان ٻطرفن لاڳاپن کي مضبوط ڪرڻ جا منتظر آهيون، اها فخر جي ڳالهه آهي ته شهيد بينظير ڀٽو مسلم دنيا جي پهرين عورت وزيراعظم هئي، شهيد بينظير ڀٽو جمهوريت ۽ عورتن جي خودمختياري لاء جدوجهد ڪئي.